سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم ميكايل على نبينا عليه الصلاة والسلام وزميله موكد بالبربدي قارا آز آشي چهيز مابوب بس تشريف انون آز دقنا شديدار بس مابوب سن آز کرتنا عسم سديدار سن مشرف بربدي قارا وقت ميكايل على نبينا عليه الصلاة والسلام نم سي ميكايل على نبينا عليه الصلاة والسلام بس تيار آز قسم ميز نبي سدي ديدار سن مشرف ولا اسمان يد اسمان يا اسمان بدن سيد تشريف زمين اسبت سيد روزا سفر اسمان سيد محمد رسول الله سبحان الله تكون سيد اسرافي تهم دعا تقول انسان قبول برد ديار العالمين بس سفر اسمان بيت الحس بيت الشريف بيت الحس مزوز انسان ستت لش فرشت ستت لش فرشت سارنیا شماخت یا فرمان یہ مقام حتیم مزد رسول رحمت صلی اللہ علیہ وسلم یم ستت لش فرشت یم شماحت قلعا چمیت بیت اللہ شریف سندر یلی تشریف نیوان چو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم روایت اندر یوان کی من ستت لچ یمن شمحان اپنی حما یم بیسائی چت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سی نور سید کو سوری چمک دا سبحان اللہ یم سوری شمع کے مانی پتا رسول رحمت صلی اللہ علیہ وسلم گہ دو آت کے واس اور ایتی شر حضرت جبریل علیہ وسلم دانی صلی اللہ علیہ وسلم پانی سوئے برعالی سوئے پیشتن یا رسول صلی اللہ علیہ وسلم پیشتن حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم شکن برعال کس پر تشریف نیون سوئے سوار شکن سن برعال کس پر رسول رحمت صلی اللہ علیہ وسلم پیشتن مبارک کو کی پیش جائے زارو کتار شکن دا رسول رحمت جبریل علیہ نبی علیہ السلام آئے دمیس معبول زہور گئی دلیل جا سانس کر نسمت گیا کمی کو تلی سانس کر نسمت ما بی کیا کمی کو تلی عدمس مزما گئی عدمس مزما گئی پیر فرق مگر اس سلی رامت صلی اللہ علیہ وسلم چا سب کرائیں کی چشمانی مبارکو کی چوئی جا روایت نندر شاہ و جبریل علیہ نبی